میں قمر زمان باموزئی، علی خان دا گرو اور یونین کونسل نمبر 3 اور ڈیرہ اسماعیل خان دے وچ مثال سیاسی عمل دا اساں آغاز کیتا۔ الحمدللہ علاقے دی فلاح و بہبود کیتے، نہ کہ یونین کونسل نمبر 3 بلکہ پورے ڈیرہ اسماعیل خان دی فلاح و بہبود دے کیتے مختلف ادوار وچ مختلف سیاسی لوگاں نال کم کیتا ہے۔ تے کوشش ہئی کہ بھئی اپݨے علاقے دی فلاح و بہبود تے علاقے دے لوگاں دے کیتے کوئی اساں کم آ سڳوں۔ تے اوندے چ انشاء اللہ تعالیٰ دیانتداری نال کم کیتا ہے۔ جیرھے گروپ نال رہے، ایمانداری نال رہے، انہاں دی خیر منگی ہے۔ تے خصوصاً علی خان نال 2014 وچ میں پی ٹی I join کیتی ہئی۔ تے پی ٹی I join کرݨ دے بعد الحمدللہ مثال پی ٹی I دے وچ جیرھا میں کم کیتا ہے، او کہیں دے کول وی ڈھکا چھپا کونی۔ تے اوندا سب کول وݙا جیرھا ہے کہ بھئی علی خان اعتراف کریندا ہے کہ بھئی انہیں میکوں گرو دا لقب وی ݙتا اور انہیں میݙے کم کوں وی منا کہ واقعی بھئی ایں بندے دا پارٹی دے وچ لوگاں دی شمولیت وی کروائی تے شب و روز ہک کر کے پارٹی کوں پروان چڑھاوݨ دی کوشش کیتی۔ بالکل صاحب، اے تہاݙی ڳالھ تاں حقیقت ہے، لیکن میں کݙݨ وی ایں ڳالھ دی پرواہ نہیں کیتی۔ میݙی کوشش رہی ہے کہ بھئی میں اپݨے کم کوں ایمانداری تے دیانتداری نال کراں۔ تے اوندے وچ پچھلا سارا جیرھا بلدیات دا ادوار ہئی، عمر امین خان نال بطور میں تحصیل پی اے توں تحصیل ناظم کم کیتا ہے، اور انشاء اللہ تعالیٰ اتنا دیانتداری تے ایمانداری دے نال کیتا ہے۔ میں بار بار اے فقرہ میݙے منہ چوں نکلدا ہے کہ بھئی اوندی مثال نہیں ݙتی ویندی کہ میں ہمیشہ اپݨی اوں پارٹی دے وچ جیندے نال ہاں، اوندی خیر منگی، انہاں دے کیتے ہی پارٹی کوں مضبوط کرݨ کیتے، پارٹی دے وچ نویں لوگ گھن آوݨ کیتے۔ میں ایں ڳالھ دی کݙݨ پرواہ نہیں رکھی کہ میکوں اگر بعد وچ پش پشت کیتا ویندا ہے، لیکن میں چاہنا کہ بھئی پارٹی مضبوط ہووے۔ اور اوندے سچی ڳالھ ہے بھئی جیلے میں 2014 جوائننگ کیتی ہئی تے علی خان دا ٻہوں وݙا کردار ہے ڈی I Khan دے وچ، او کہیں دے کول ڈھکا چھپا کونی۔ مثال میں تاں اے چاہنا ہم کہ بھئی ہر او باشعور بندہ، کیونکہ ساݙا علاقہ ٻہوں پسماندہ ہئی تے سٹی تے خاص کر کہیں توجہ نہیں ݙتی، تاں ایں شخص نے محنت کیتی ہئی، اینے ہی توجہ ݙتی ہئی، اینے ہی کم کار کیتے ہن، تاں بندے دا دل آہدا ہئی کہ اپݨا تن من دھن جان مال جو کچھ میݙا تھی سڳدا ہے، ایں بندے دے نال ہتھ نال ہتھ مضبوط کروں اور ڈی I Khan دی فلاح و بہبود کیتے کم کروں۔ تے رہ ڳئی ڳالھ تہاݙے آلی ڳالھ کہ بھئی استعمال کر کے، میں نہ سمجھیندا اے ڳالھ صاحب۔ خیر ہے، کوئی حرج نہیں، ذات دا کوئی فائدہ نہیں ہوندا، علاقے دا فائدہ ہوندا ہے، ڈی I Khan دا فائدہ ہوندا ہے۔ اوندے چ اگر ساکوں کوئی زک لڳ ہی ویندی ہے تاں میکوں ایں ڳالھ تے کوئی افسوس کونی۔ میݙا شہر سوہݨا ہووے، میݙا لیڈر سوہݨا ہووے، میݙی جماعت سوہݨی ہووے، ٹھیک ہے نا، تاں میں ایں ڳالھ تے ٻہوں خوش رہنا۔ رضوان بھائی، کیونکہ تساں میݙی یونین کونسل دے وی ہیوے تے ایں الیکشن دے وچ خاص کر عمر امین آلے اچ تساݙے ساݙے نال ٻہوں سارے تعاون وی ہن، ہمدردیاں وی ہن تے بے لوث ہن۔ میں اوکوں قدر دی نگاہ نال ݙیہداں، جیویں تساں ساݙے نال کھڑ کے الیکشن اچ جتھاں تہاݙا وس لڳے عمر امین کیتے ووٹ منگے۔ جہاں تک صاحب ناراضگی دی ڳالھ، تاں ہک گھر دے وچ، ہک جماعت دے وچ راہندے ہوئے اختلافات تھیندن۔ تاں اختلافات جیڑھے ہن نا، او بندہ کوئی منافق، میں صبح وی ہک انٹرویو اپݨا ݙتا ہم انہاں خبراں دے حوالے نال کہ بھئی میں آہداں او منافق ہے او شخص جیڑھے دل دی ڳالھ دل اچ رکھ ݙیوے۔ کیوں رکھ ݙیوے؟ میں پارٹی کیتے قربانی ݙینا، میں پارٹی کیتے کم کرینا، میں پارٹی دے وچ اوکھے وقت تے کھڑداں، پارٹی اچ کوئی شخص ناراض تھیندا ہے، میں اوکوں حتی الوسع کوشش کرینا کہ او پارٹی دے وچ راہوے، اوکوں منینا، علی خان دے خدمات گھننا۔ تاں لیکن رہ ڳئی ڳالھ، کجھ ایویں ایشو ہن، خاص کر جݙݨ دا بلدیات دے ساݙے منسٹر فیصل امین خان ہوݨی نے حلف چائے، تے ساکوں تاں اے ہئی کہ میں اڳے آہداں کہ ہزاروں سال نرگس اپنی بے نوری پہ روتی ہے، بڑی مشکل سے ہوتا ہے چمن میں دیدہ ور پیدا۔ ساکوں تاں ٻہوں اوندے کول امید تے ٻہوں خواہشات تے ساکوں علاقے دے جیڑھے ساݙے لوگ ہن کہ بھئی او پروموٹ تھیسن اور او جیڑھا تسلسل پشاور دا ساݙے تے ہمیشہ ریہے، انہاں کوں پش پشت کیتا ویسی اور ساݙے لوگ اڳوں آسن۔ میں بالکل ایں ڳالھ کول نہ بھیڑا پونم، نہ میں کہیں ڳالھ کول ݙرداں۔ حق ڳالھ کرݨ بالکل جیڑھا ہے نا، تہاکوں اللہ تے اللہ دے رسول کول ہی ہے کہ ساݙے لوگاں نال سچی ڳالھ ہے بھئی زیادتیاں تھین۔ مثال او ساݙے لوگ جیڑھے ساݙے نال پارٹی چ رہ کے، مثال سیاسی عہدیاں تے رہ کے وی ساݙے نال تعاون کرینن، او پش پشت ہن، انہاں دا کوئی کم کار نہیں تھیا۔ اور شومی قسمت کہ اساں منسٹر صاحب کوں بارہا گوش گزار کیتا بھئی فلاں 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 لوگ صاحب اے ساݙے نال ٻہوں تعاون کریندن، تے اڄ انہاں دا حق ہے، تساں منسٹر ہیوے تے تہاݙی وجہ کول اے پروموٹ وی تھیون تے انہاں کوں مختلف سیٹاں ہی ملن، جیندے اچ اے ساݙی پارٹی دے نال کھڑ کے ساکوں مضبوط ہی کریندن تے انہاں کوں پروموٹ کرݨا چاہیدا ہے۔ او اونویں نی تھیا۔ بلکہ میں پشاور اچ ہک میݙا دوست ہے عرصہ دراز کول، او ایڈمن 4 ہئی، تاں اوندا جیڑھا ہے نا، اوں نے ساکوں ہر مشکل اچ جیڑھا ہے نا ساݙا ساتھ ݙتا ہے۔ کوئی ساݙے رکاوٹاں ہوندے ہن ایل سی بی دے، جیلے ساݙے کول منسٹری کونا ہوندی ہئی۔ میں کئی دفعہ علی خان دے گوش گزار کیتم، عمر امین دے گوش گزار کیتم، میں فیصل خان دے گوش گزار کیتم کہ بھئی یار، اے ساݙا ٻہوں اچھا دوست ہے اور بڑا لائق فائق آدمی ہے۔ مثال ہے بھئی، اے بندہ جیڑھا ہے نا، ساکوں ٻہوں فائدہ ݙے سڳدا ہے منسٹری دے وچ۔ شومی قسمت رضوان بھائی کہ بھئی اوں بندے کوں چا کے تے ایل سی بی چوں کڈھ ݙتا ڳیا ہے۔ میکوں انتہائی افسوس تھیا ہے۔ میں اونکوں وی مثال آکھݨ دے باوجود ہی نہیں تھیا تے شرمندگی تھیندی ہے۔ او پشاور اچ جیڑھا ساݙا گھر ہئی، جیڑھی ساݙی عزت ہئی، جیڑھا ساݙا وقار ہئی، تاں او ساݙے منسٹری دی وجہ کول نہ تھیا صاحب، او ساݙی عزت وقار تے زک لڳی ہے۔ تاں ہݨ جیڑھا ہے نا، سچی ڳالھ ہے، جیڑھی میݙی ناراضگی ہے، او اے ناراضگی ہے کہ بھئی عمر کنڈی مثال ہے گورنمنٹ سروس آدمی ہے، لیکن اوندے باوجود او ایں ڳالھ کوں کݙݨ وی انہیں مد نظر نہیں رکھا کہ کل آوݨ والا وقت کیندا آسی تے اوندے وچ میکوں مشکلات تھیسن۔ انہیں ہر او کم جیڑھا ساݙی پارٹی کوں، مثال ہے ساݙی جماعت کوں، ساݙے ڈی I Khan کوں اوندے وچ فائدہ ہئی، انہیں بڑھ چڑھ کے حصہ گھدا ہے۔ میکوں سمجھ نہیں آندی خود کوں وی بھئی کیڑھی وجوہات تے جیڑھا ہے نا، اوکوں ایویں ہی دودھ وچوں مکھی آلی کار ہٹا ݙتا ڳیا ہے، جیندے وچ میکوں ٻہوں افسوس ہے۔ تے میں سنگت آلا بندہ، میں سنگت وچ ہمیشہ کھڑداں۔ 20، 25 سال دی میݙی اوندے نال سنگت ہے، میکوں ایندے تے ٻہوں ݙکھ تھیا ہے۔ اور اے میں اپݨا احتجاج، اے جیڑھے میݙے خبراں لڳن، ایویں کوئی کونی بھئی میں پارٹی چھوڑ کے ویندا پیاں، لیکن میں پارٹی دے وچ رہندے ہوئے، میݙا گھر ہے، میں اپݨا احتجاج وی ریکارڈ کریساں، غلط فیصلیاں تے نشاندہی وی کریساں۔ اے نقصان قمر باموزئی دا نہیں، پورے شہر دے وچ اے ڳالھ جیڑھی تھیندی پئی ہے۔ مثال ہے بھئی اگر ایویں ہی اپݨے انہاں دوستاں بھراواں دے نال مثال اقدام کیتے ڳئے تاں باقی لوگ کیا اثر گھنسن؟ میں کل فوکل پرسن ہاں، مثال ہے میکوں ہی ہٹا ݙیون، میکوں کوئی ڳالھ دی پرواہ کونی کہ قمر توں اس قسم دی ڳالھ کریں، اگر ایندی سزا میکوں ملدی ہے، میکوں کوئی پرواہ کونی، میݙے کوئی مفادات کونی۔ میݙے اگر کوئی مفادات ہن تاں او میݙی پارٹی ہے، میݙی لیڈرشپ ہے، میݙے لوگ ہن۔ میں ایز اے فوکل پرسن ٻہہ کے ٹی ایم اے دے وچ جیڑھے خدمات کیتن، مثال ہے او پنشن دے حوالے نال ہن، علی خان نے گرانٹ ݙتن ساکوں، تاں اساں انہاں کوں اتنا مثال ہے شفاف طریقے دے نال لوگاں کوں پنشناں ݙتن کہ 9 کروڑ روپے دی مد اچ اساں پنشن ݙتی ہے۔ کوئی بندہ اے نہیں آکھ سڳدا کہ 4 آنے کہیں افسر نے یا قمر باموزئی نے یا کہیں اہلکار نے مثال ہے ساݙے کول منگن اور او پورے پورے اپݨے چیک گھن کے ڳئن۔ ایویں جیڑھا وی کوئی کم ہے، پارٹی دا کوئی ورکر ہے، مثال ہے ٹی ایم اے دے حوالے نال میݙے کوئی آیا، ہک بندہ اے نہ آکھسی کہ میں قمر دو ڳیاں، میں گرو دو ڳیاں، میݙا کم نہیں تھیا۔ میں پارٹی کیتے ورک کرینا، میں شب و روز ہک کرینا، میں الیکشن کمپین دے وچ اپݨا پورا پورا رول ادا کرینا۔ لیکن میکوں انتہائی افسوس ہے عمر کنڈی دا، اور ایندے تے میݙا بھرپور احتجاج ہے۔ مثال ہے ہٹا ݙتا ویندا ہوندا ہے، لیکن کوئی وجوہات تاں ہوندن، کوئی وجوہات تاں منظر عام تے گھن آون، انہیں اے غلطی کیتی ہے، اوندا اقدام ٹھیک نہیں، ایندے وجہ کول بھئی شہر وچ اوندی وجہ کول نقصان تھیندا پیا ہے۔ اے تاں ایویں نہیں جو بھئی آکھے جس نے، آکھے اس کو چھٹی نہ ملی جس نے سبق یاد کیا، اوندے نال بڑی وݙی زیادتی۔ بالکل اے ہک تلخ حقیقت ہے اور ایویں تھیندا پیا ہے۔ میکوں خود کوں سمجھ وی نہیں آندی بھئی کیوں تھیندا پیا ہے۔ مثال ہے، میں اپݨی لیڈرشپ کوں اے درخواست کرینا کہ میݙی کوئی کوتاہی ہے، اگر میݙی وجہ ہے تاں وت میکوں قربان کر ݙتا ونڄے۔ اگر تہاکوں لڳدا ہے کہ میں پارٹی کیتے مفید نہ، میں پارٹی کیتے کم نہ کریندا، میں متحرک نہ، میں ایں عمر دے وچ میں چیلنج کرینا اپݨے انہاں کوں، نوجواناں کوں وی، اتنا کم کوئی وی نہیں کریندا، میں جیڑھا شب و روز کم کرینا۔ اگر میݙی وجہ کول میݙے دوست احباب جیڑھے ہن، مثال ہے، میں کیندا ناں چاواں یار، میں چوہدری عطاء اللہ ہئی، او واسا دے وچ انہاں نے اونکوں لایا، اوں نے آ کے تے واسا دے وچ جیڑھا کم کیتا ہے، او کہیں دے کول ڈھکا چھپا نہیں۔ اوں نے مختلف ڈونرز کوں ہائر کر کے اوں نے چونکاں بݨائن۔ او صبح نماز دے بعد نکدا ہئی، صفائی شفائی دے معاملات ݙیہدا ہئی۔ اڄ ڈی I Khan دی حالت ݙیکھو، بالکل علی خان کوں، مثال عمر امین خان کوں وزٹ کرے مختلف یونین کونسلاں دا۔ میں پہلے وی آکھیا بھئی میں تقریباً 9:30، 10 وڄے گھروں نکداں تاں بیلدار نہیں ہوندا، صفائی والا نہیں ہوندا، جگہ جگہ گندگی پئی ہے۔ اے اے ڈی سی دے وس دی ڳالھ نہیں۔ مثال ہے جو بھئی اساݙے او لوگ جیڑھے ایں شے کوں دے نال منسلک رہن، جیڑھے ایں شے کوں سمجھیندے ہن، کیوں انہاں کوں پش پشت کیتا ویندا ہے؟ اگر میݙی ذات دا کوئی مسئلہ ہے، بالکل میں اڄ حاضر ہاں، میکوں آکھ ݙیون، میں عزت دارانہ طریقے نال بیک تے تھی ویساں، رہساں ایں پارٹی دے وچ۔ تساں پہلے ہک اپݨی سوال اچ ڳالھ کیتی ہے تے میکوں رہ ڳئی ہے کہ بھئی سیاسی لوگاں نال ملاقاتاں ہن، سیاسی لوگ ہک ٻئے کوں ملدے رہندن، میݙے گھر کجھ ہن، ہو سڳدا ہے رضوان صاحب کہ میں انہاں کوں پی ٹی I join کروا گھناں، او تاں میݙے تے تقاضا کرݨ ہن کہ بھئی توں ساݙے نال ٻہہ۔ ان شاء اللہ تعالیٰ میݙی اے کوشش ہوسی کہ جیڑھے کوئی رہ سہ ودن او وی پی ٹی I join کرن، لیکن میں اپݨی حق تے سچ دی ڳالھ ضرور کریساں۔